او دہاڑ ہوئے دہاڑ ہوئے، میکوں میرا نامۂ اعمال ہی نہ ملیا۔ او دہاڑ ہوئے دہاڑ ہوئے، میرا حساب ہی نہ ہویا۔ او دہاڑ ہوئے دہاڑ ہوئے، او مال میرے کہیں کم نہیں آیا۔ میں دنیا دے پیسے کوں سب سمجھیندا رہ ڳیا، اڄ او مال میرے کہیں کم نہیں آیا۔ او دہاڑ ہوئے دہاڑ ہوئے، او وݙا بݨݨ دا شوق میکوں مروا ڳئے، او وݙا بݨݨ دا شوق میکوں مروا ڳئے۔ اے ساریاں دہاڑاں بندہ اللہ دے سامݨے کھڑا کریندے، اللہ دے سامݨے، میزان دے سامݨے کھڑا ہوئے۔ او اللہ دا قرآن پیا آہدے، او انہاں ساریاں دہاڑاں تے چیخ و پکار دے دوران، خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ۔ اللہ آہدے اوندی چیخ و پکار تے دہاڑ دہاڑ دے دوران میں خود اللہ آرڈر ݙیساں، میں خود اللہ آرڈر ݙیساں، پکڑو ایکوں، پکڑو، پکڑو۔ شور مچائی کھڑے، میں مراں نہ ہا، میرا حساب نہ ہویا، اوئے میرا مال کہیں کم نہیں آیا، اوئے میرے تے قضا نہ ہوئے ہا، اوئے ہوئے ہوئے سرداری میکوں مروا ڳئی ہے۔ ارے شور مچائی کھڑے، میں دنیا دے 1,24,000 نبی نہ بھیڄیا؟ اڄ شور مچائی کھڑے، اے تیکوں علماء نہ سمجھیندے رہ ڳئے۔ اڄ شور مچائی کھڑے، تبلیغی جماعت والے تیرے دروازے تے کنڈا کھڑکا کھڑکا تے تیکوں سݙیندے رہ ڳئے۔ پکڑو ایکوں۔ اے آرڈر کون ݙیسی؟ اچی ٻولو۔ نہ منو، اللہ دی قسم ہے، قرآن آہدے ایویں ہووݨے۔ او یار، ساݙی نہ منو یار، اے مولوی ݙرائی رہ ویندے، مولوی ݙرائی رہ ویندے۔ جیڑھا جٹ ٻیٹھا ہوسی، اے مولوی ݙرائی رہ ویندے، ݙرائی رہ ویندے۔ نہیں، اساں جو تہاکوں ݙراؤں، تساں ساکوں مہینے دے لکھ روپے ݙیندے وے۔ ساکوں ݙراوݨ دا کیا فائدہ ہے بھائی؟ کوئی ساݙی تساں تنخواہ ودھا ݙیندے وے۔ آیا نہ منو، ڳلاں کرو مولویاں تے، اللہ دا قرآن آہدا پئے۔ کوڑ ہے یا سچ ہے؟ ٻولو ٻولو، کوڑ ہے یا سچ ہے؟ کوئی میرا بریلوی بھرا آیا ٻیٹھے، اہل حدیث بھرا آیا ٻیٹھے، چلو میں دیوبندی دا ترجمہ نہ منو، اے ریکارڈنگ پئی تھیندی، اپݨے مولوی کولوں ترجمہ کرا گھنے۔ او دنیا والو، بندہ دھاڑ دھاڑ کھڑا کریندے۔ اللہ دی چیخ و پکار دے دوران میں خود آرڈر ݙیساں، خذوہ، پکڑو ایکوں، فغلوہ، ٻدھ ݙیو ایکوں۔ یا اللہ، کیڑھی شے نال ٻدھوں؟ فرشتے پچھن، یا اللہ، کیڑھی شے نال ٻدھوں؟ اللہ فرمیسی، جاؤ جہنم وچوں، ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ۔ اللہ فرمیسی، جاؤ جہنم وچوں، 70 گز زنجیر بھا دا بݨیا ہویا چاؤ۔ کون آرڈر ݙیسی؟ ایݙو آواز بڑی گھٹ ہے، کون؟